آباد پلیں دیوان بلوچ ساچ ءِ چاروک ءُ مڑاہداریں گوشداروکاں، مرچی ما اتکگ ادا چابہار دمگ ءِ تر ءُ تاب ءَ ءُ ادا دپ کپتگیں گوں واجہ عابد امیری ءَ کہ مئے بلوچی زبان ءِ یک بلاہیں ہزمتکارے ءُ ادا بلوچی زبان چابہار ءِ گل ءِ توکا واجہ پیسرا ہمے گل ءِ ہزانچی بوتگ، بزاں کلیتدار ہم بوتگ ءُ اے وہدا دگہ بیل ءُ ہمبلانی کہ کسانیں مردم ہستاں، ہمانی ڈبہ ءَ سرا داتگی ءُ واجہ بلوچی زبان ءِ توکا بازیں کتابے لکھتا ءُ چاپ کتا ءُ چیزے واجہ ءِ شعری نکان ہم جریدہاں کہ آہاں بارت ءُ پدا دیمترا چاپ کنت ءُ بلوچ راج ءِ دیما۔ ما واجہ ءِ کرا جست کنیں، واجہ وتی پیسرا تو وتی جند ءِ معرفی ءَ بکن کہ مئے چاروک ءُ گوشداروک ترا وش اتک کناں بلوچ ساچ ءِ توکا۔ گوں اللہ پاک ءِ نام ءَ، من ابراہیم عابد امیری آں، چابہار ءِ نندوک آں۔ اور تو بلوچی زبان ءِ واسطہ چی ہزمت کتا؟ ہر چیزے قد وتا، مثلاً من وتی کوشش ءَ، وتی جہد ءِ حساب ءَ من وتی قد ءَ کار کتا۔ او من چیز دو سے کتاب ہم چاپ کتا، دگہ دو سے انگا ایر انت، دنیگا مئے گنجائش ءَ چہ ڈن انت کہ ما مزدوریں مردم، مئے کار استری کنگ انت، او استری لاپ ءَ پورا نہ بی۔ بلے براتانی ہم منت وار آں کہ آ واجہ مارا کمک کنگ ءَ ہر ٹائم ءَ۔ ما دیما شتگیں، امکان است ما دیما بریں انشاءاللہ۔ تو اے کتاب کہ چاپ بوتگیں، اشانی نام؟ ایشاں یکے آزمانکے سالونکی ارمان، آزمانکے، دومی حیال ٹھیک شاعری ءِ گیں، ہاں۔ سیمی ہم شاعری ءِ کہ ادا مئے وتی ملک ءِ چوی سرا بھی چیز لکھتگاں۔ و دگہ یک کتابے ہستیں ازگر آزگ گورا کہ 2 سال ہیں ہمودا کراچی ءَ پش کپتہ ایر ہیں۔ ہاں۔ لکھتہ تمام ہیں۔ بلے آئی ءِ مالی کمک باز کم ءَ مئے گورا چہ آ تیار نہ بیتہ، آئی نام گوات ءِ پد۔ اچھا، آئی نام گوات ءِ پد۔ دگہ آئی ءَ چہ رند دگہ دو کتاب ہم ما دات کناں اگر دگہ ہست۔ اچھا، ادا شمئے اے چابہار ءِ توکا اے شما لبزانکی گل کہ جوڑ کتا، ایشی ءِ دیما شما سنگتانی نیمگا شمارا چونیں سپورٹے، چونیں کمکے، چونیں دلبڈی رستا؟ ادا مئے سنگت تپاک ءُ ہور انت، شریں سنگتاں، واجہ عبدالوہاب دامنی ایں، واجہ غلام بہار ایں، واجہ علی بخش دشتیاری ایں، مولا بخش رئیسی ایں۔ اے کل چیز مئے ہمراہ ایں، و دگہ ہزاراں سنگت ہستیں پشت ءَ گون ایں۔ انیگیں دور ءَ طارق حسین چوبی ایشانی ججانی مستر ایں۔ جی واجہ، انچو ما پیش کتگ شمئے گپ ءُ ہبرانی توکا، دیوان ءِ توکا کہ شما طارق حسین ءِ نام گپت، آئی ءَ پہ گل ءِ واسطہ وتی انوں بلوچی زبان ءِ دیمروی ءِ واسطہ چونیں قربانی یے داتگ کہ آئی ءَ مروچی آ چوبی تو بگر پیدا بیتا قربانی واسطہ۔ آ قربانی دئیگ ءَ و ما کہ ہستیں چوبی، مئے چوبی دست، آئی دست بلے کستریں عمر ءَ چہ، بلے آئی دست مئے کوپگ ءِ سرا ایر انت۔ ہرچ مالی کمک یا چیزے بھی مارا واجہ کمک کن۔ منی اے دیوانی بیتا مزنیں واجہ وتی زمین، ملک ءِ زمین چست کتا، انجمن ءِ نام ءَ داتا کہ اودا چوبی لائبریری ءِ چیزے ہر بھی۔ اچھا، تئی شاعری ءِ توکا چیزے ہستیں کہ گشندہ یا گوشتہ چہ بیتگ؟ منی اللہ بخش تمپی ءَ گوشتہ، بابل ہمراز ءَ گوشتہ، شاد علی شاد ءَ گوشتہ، رفیق نودزی ءَ تربت والے کہ ہمے دیریگیں یا سبزل ٹیمے ہمائی ءَ دو شعر گوشتہ بیتہ۔ او نور اللہ دنیگا منی یکے گوشتہ دنیگا نیاتکا۔ اچھا، مئے چاروکانی واسطہ ترا اگہ چیزے چار بندے کبھی لچے چیزے یاد انت تو دپگال کت کنے۔ چہ دنیا ہزار رنگا چمی، ماگونگے پنگا چمی، لیلا تئی بازار ءَ مجنوں چیا سنگا چمی۔ اچھا، تو کسانکیں گپے۔ جی۔ اچھا، تو وتی اے چاروک ءُ گوشداروک ہستاں، ایشانا بلوچ راج کہ وتی ادب ءِ نیمگا جو آہانی دست مان ایں، آہانا تو چونیں کلہے پیغامے دیگ لوٹے کہ چہ وڑ بہ بنت؟ انچو کہ مئے شمئے واسطہ لاپ درگیجگ، لاپ ضروری ایں، مثلاً چکانی سنبھالگ ضروری ایں، منی خیالا زبان گیشتر ضرورت ایں کہ چوبی ما آئی ءَ بہ سنبھالیں۔ آئی ءَ سکین ءَ بدیں سنگتاں کہ ایشی ءَ بے حال مکن کہ اے اگاں گار بی، ما شما گار ایں۔ اچھا، دیمترا واجہ ما تئی منتا گراں، دگہ انچیں جستے ءُ گپے اگاں مئے ذہن ءَ پش کپتا ءُ تو وتی راج ءِ دیما گوشگ ءَ لوٹ ئے۔ مہربانی، ما شمئے کستراں۔ بس، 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 مہربانی ءُ سلامت۔